أما بعد فقد قال تبارك وتعالى في شأن إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قال الله تبارك وتعالى في القرآن المجيد وفرقانه الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما وقال النبي صلى الله عليه وسلم أنا خاتم النبيين لا نبي بعدي وكما قال النبي صلى الله عليه وسلم صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين جناب صدر مجلس انتہائی معزز و مکرم علماء کرام مفتیان عظام او دالاقی دیر و غیرت مند و پختن و مسلمانان ورنو ستاسو دی جاؤ مسجد کی دالم مجلس تحفظ ختم نبوت زیر سایہ ختم نبوت اجتماع دا او یقیناً دے دمر پاران او دا موسم دا خرابے باوجود تاسو کافی تعداد کی کثیر تعداد کی راجم ہے او بل چکم کم کسر آگلی دخبر آخرت دا جوڑون دا پارا خپل پیغمبر صلی اللہ علیہ وسلم د ناموس د ګټلو لپاره زمونږ استاد سعیداوی چې مونږ خپل پیغمبر صلی اللہ علیہ وسلم د ناموس د تحفظ لپاره هر خاتون پارکو هر ځای ته ورسیږو هر ځای ته عقیده ورسو هر څوک په عقیده باندې پوهیږو خالق ارض و سما دے دا عالم مجلس تحفظ ختم نبوت مشران ممتاز و دپارا جمدی ساتھی اللہ دے والا عمر کے علم کے عمل کے برکت واچی او خالق ارض و سما دے استاس و دول و دا سائی استاس و دیزے تدارا تک دا ناستا دا پخمل در کے قبول کی دا تحصیل مردان نائب امیر محترم حضرت مولانا عبدالحاد صاحب اغیب تشریف فرما دی او در مشران قاریان و صاحبان و دخبر فن مظاہرہ اگڑا قرآن کریم تلاوتونا در پخکولی اندازو شو اسی اسو خبری مند او تاسو پخپل مینس کی کو او ذات باغی باندے پویاو او دا بزمون دا پارا دیر اہم علی اغیب جدادا چه وطن عزیز پاکستان کے 1974 نباد تا قادیانیت تعداد تا کم شو
دو فیصد ترسیدل ہو نن بیا تقریباً دا دریم کار لے قادیانانو سرو چت کڑے دے او دا قادیانانو تعداد چی زمانگا استاسو دے علاقون علی قربرشی تو 40% ترو رسیدل دے اخی وجہ دا چی قادیانان دا پورا دنیا کافران دا پورا دنیا عیسائیان یہود اگے سپورٹ گئی وطن عزیز پاکستان کے ڈیر خلق دا قادیانان و سرم ملگری دی او باقیدہ خص سر عامی نفسبا سپورٹ گئی منگا اتاسو تا زمانستاسو غیرت تا یو آواز کئی چی مسلمان استا غیرت کم خوالاڑو مسلمان استا غولولاو جذبہ کم خوالاڑا منگا ورد جواب بدا ورکو انشاءاللہ من موٹے بر سئی من تعداد کے لگ سئی زمانگا دیر کمزور ہے لیکن دابی باوجود انشاءاللہ تعالی چید وطن بچے بچے دا مدخبی پیغمبر پر ناموس ماندزان شندلو تا ہر وقت تیار ہوئی انشاءاللہ زد سر گورم طول وطن کی گرزیدل بھی ہو ہر عرز ہر اشبا مسلسل سفری گرزیدل بھی زد جسم ربینم نو پدینن دون کی دا دتیر و ادوار رونا مختلف شوئے دے چسنگا نم دور کی دا قادیانیت تسلط اگے حدونا پارکڑی دی قادیانان رو رو زیاد شوی دی ہر حرزائی کی چکم بٹھو اگی سرونا رہوی استل او رہوتل زکر کوئی مسیحہ ان کا بھی آیا لیکن عزیزانو ورسر ورسر دا ویلوارو قادیانیت تم ویلوارو چی قادیانانو یادا ہو ملگری دی ممی رہوی منگا الحمدللہ چی کمیو دا بھئیو لیکن دا دی پوجود یہ خبر کون چی قادیانیت سمرم زورو کی سمرم کوششو کی چنن دا وطن پھٹے پھٹے بچے دا مقابلے تراؤ تے دے دا وطن مشرام چی غصفیں گری دی اہم مقابلے تراؤ تی دی مدارسو والا راؤ تی دی مساجدو والا راؤ تی دی خانقاؤنو والا راؤ تی دی تبلیغ والا رہو تیری دوطن بچے بچے قادیانی پسی لگے درے دے اب انشاءاللہ تعالیٰ او رزدر ندا چیدے دے وطن نبا مکمل طور دا قادیانیت دا قریدی آسامون انشاءاللہ ہم جنازہ ہوا سو اگر چاہ او رز مونگا بخبر جوان مانی ہونے بھی ہو اگر چی کی دے شیخی نمخ کے زمان سینہ سورے سورے شیوی بھی اگر چیخی نمخ کے مونگا شہادت جام نوشکڑے بھی اگر چاہ آغا وقت مونگ دا منون و خور الان دے پا قبر بی پراتویو لیکن عزیزانو دا یاد ساتھے چہ دا اور چکم بل شوئے دے پا کمرانانیم دا نور زیاد بلولو پڑکاولو کوششو نکلی لیکن دا وطن عزیز مسلمان دا پا ہر سبان دے کمپرومائز کو کولیشی دا پا ہر سبان دے چاسر امنرمی برتاولیشی لیکن کلچ دا خپل پیغمبر صلی اللہ علیہ وسلم نا ناموس خبر راشی نو دا وطن نا بچے نا بودا نا زوان نا زنانا و نا نارینا دا دخبی پیغمبر پا ناموس وانے کم از کم کمپرومائز نشی کوئے اب انشاءاللہ تعالی آگا اوراز را روانا دا چھ بیا با پاکستان کی خلق گرزی چھ قادیانی چھ دشتا لیکن مرزائی او قادیانی و دا پاکستان پا سرزمین باندے نگم دا بعد انشاءاللہ نمیلا بیش دیدی زور لگئی من با دیخوا زور لگو لیکن زمان جنگ آئینی جنگ دے دا قانون او دا آئین پاکستان دا دستور پاکستان دا غی مطابق جنگ دے من دا پاکستان دا 1974 آئین اگا من دا وائی من با دا غی حفاظت کرو من با چار جا پھر دا غی چوکی دارا کرو من با دا 1984 آئینینس اگا زمان دا ہیر ندے پا غی عمل در آمد با من پا خپل وطن عزیز پاکستان کے سبز ہلالی پرچم دلان دے انشاءاللہ تعالی دنیا تخائیو چھے پا محنت او پا کاوش ماندے پا مند ترنا ماندے پا کوشش ماندے اللہ میں لابی دی او چھے کل پا دغا کوششونو پا مند ترنو پا تلاش ماندے زمان اللہ میں لابی دی نو پا دغا مند ترنو پا دغا تلاش پا دغا چپا چپا گلی گلی نگر نگر مند مند ماندے انشاءاللہ تعالی زمان دے پیغمبر دشمن با مقبا میدان کے انشاءاللہ دعا
دومره مات به ورکو دومره مات به ورکو چې آینده دپاره به هغه د مقابلې کولو سکت نه لري انشاءالله. نور عزیزانو، که یو سړی وایي قادیانی ته دومره غوسه ولې، نو موږ دا وایو چې ام المؤمنین عفیفه کائنات حضرت صدیقه بنت صدیق رضی اللہ عنہما، یعنی صدیق اکبر پلار لور حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہا، دا دو پیغمبر بی بی دا دا خاتم الانبیاء صلی اللہ علیہ وسلم دا کور غیرت تے، زما دا پیغمبر دا کور حیا دا، زما دا پیغمبر دا کور یو ولولا و جذبہ دا، او دا راتلون کی ٹول امت دا نسل دا پارا زما دا پیغمبر نا واخلی تر قیامت پوری چھ سمر امت دا محمد رسول اللہ رازی دا در طول روحانی مور دا، زما کتاب قرآن چھ کم زما پیغمبر باندے اللہ نازل کرو، جبریل امین دا فرشتو سردار راوڑو، اللہ دا عرش نا کتاب را لے گلے دے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم باندے، دا قرآن کریم نزول شوے دے، آغا پیغمبر صلی اللہ علیہ وسلم دا دا بی بی ابھی فر کائنات صدیقہ بنت صدیق اور زمان دا پیغمبر دا نور و بیانو چیغی کی خدیجہ الکبریٰ موجود دا، پاگی کی ام المومنین عائشہ صدیقہ موجود دا، ام المومنین ام حبیبہ موجود دا، ام المومنین حضرت صفیہ موجود دا، جویریہ و میمونہ موجود دی، اور سرور سرار آزا زینب موجود دا، لیکن زمان دا پیغمبر صلی اللہ علیہ وسلم دا غبی بیانو بارکی زمان اللہ قرآن کریم کی سری الفاظ سر انشاءت فرمائے لے دے چھو ازواجہ امہاتو کو، زمان پیغمبر بی بیان استاسو میں دی دی مرزا غلام محمد روحانی خزائن کے یو عبارت لکھلے دے وی محمد الرسول اللہ کائنات نلارو دا بی بیانو آگا اوقات آگا مرتبہ آگا درجہ اغم لارا ختم شوا وی اس کا تاسو ام المومنین وائی ندا وزمان خزی توائی بیادا مرزا غلام محمد روحانی خزائن کے دالی کلی دی وید پیغمبر صلی اللہ علیہ وسلم دا بچے فاطمت الزہرہ مقام لارو ختم شو سیدت النساء بتاسو عید بی سیدت النساء مرقیہ تبی سیدت النساء مم گلزوم تبی سیدت النساء مم زینب تبی، لیکن آگا زمان اللہ مرزا غلام محمد وی چندنن نباد وی چکلن از پیغمبر شو معاز اللہ دخبر پیغمبر اید دعوی اعلانم کئی اور بسی اگر ظالم بکواس کئی بکواس در بکواس کئی اگر وی زمان راتلون بعد دا پیغمبر دلون اگر حیثیت ختم شو وی اس اگر حیثیت زمان دلون دے بیاد آگی نباد دا ظالم پتا اگر زیبان دے دا خیٹی اگر درد ختم نشو دا دا ظلم و ستم اگر جبر و استبداد ختم نشو دا دا اگر بدو عقائد و دروازہ پتا اگر زیبان دے بند نشو دا ظالم مخیلی کی ویچی دو پیغمبر صلی اللہ علیہ وسلم صحابہ کرامو کہ مبارک قرآن کریم میں چولائک ہم الراشدون کہ مبارک قرآن کریم میں اولائک اللذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولائک رفیقا کہ مبارک قرآن کریم میں اولائک علی حدب ربهم و اولائک ہم المفلحون کہ مبارک قرآن کریم میں جِئِذْهُمَا فِي الْغَارِ اِذْ يَقُولُ لِسَاحِبِهِ لَا تَحْزَنْ إِنَّ اللَّهَ مَعَنَا کہ مبارک اللہ ارشاد فرمائے لو جِوَ الَّذِينَ مَعَهُ الشِّدَّاءُ عَلَى الْكُفَّارِ رُحَمَاهُ بَيْنَهُمْ تَرَاهُمْ رُكَّعًا سُجَّدًا يَبْتَغُونَ فَضْلًا مِنَ اللَّهِ وَرِضْوَانًا سِيمَاهُمْ فِي وُجُوهِهِم مِّنْ أَثَرِ السُّجُودِ ذَلِكَ مَثَلُهُمْ فِي التَّوْرَاةِ وَمَثَلُهُمْ فِي الْإِنْجِيلِ وَإِذَا غَيُّ زَمَانَ اللَّهَ خَتْمَ شَوَا وَنْكَ زَمَانَ خَتْمَ ہو گیا آج کے بعد اگر کسی نے کسی کو صحابی کا درجہ دینا ہے آج کے بعد اگر کسی نے کسی کو پیغمبر اسلام صلی اللہ علیہ وسلم کے جماعت کا درجہ دینا ہے آج کے بعد اگر کسی نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کے بعد کسی کو محفوظ عن الاسیان کہنا ہے آج اگر کسی کو معیار حق کہنا ہے تو مرزا غلام احمد نے لکھا ہے کہ وہ میرے جو قریبی ساتھی ہے اور میرے جو صحابہ ہے وہی صحابی ہے پیغمبر کا صحابی صحابی نہیں رہا منگور نے جواب ورکو پیغمبر کا صحابی قیامت کے دن بھی ہوگا
پیغمبر کا صحابی ان کی منقبت ان کی عظمت اور ان کی شان آج بھی موجود ہوگی، میرے پیغمبر کے زمانے میں بھی موجود تھی، اور جب ہم قبر میں جائیں گے قبر میں بھی ہم پیغمبر کے صحابہ کی عظمتوں کو انشاءاللہ تعالی ان کی عظمت و وقار کو ہم مانیں گے، حشر کے میدان میں منوانیں گے، اور جنت میں بھی جائیں گے تو ان کے پڑوس میں جائیں گے انشاءاللہ تعالی. اور عزیزانو ذہن کی وہ خبر کی نہیں پیاور بصیر مرزا غلام احمد ہوئی اگر اخبر ملگرو تعارف کی چلتے چلتے اخبر ملگرو پر تعارف کی تا ابو حریرہ نمبر را گئے تو ابو حریرہ رضی اللہ عنہ زمان پیغمبر آغا صحابی لے چھ سفر و حضر کے زمان پیغمبر سرے ہو سے زمان پیغمبر پر افاقت کی اگر زندگی تے رکڑے دا لوگ اندن دے برداشت کری دی تقریبات دے برداشت کری دی پکیٹ باندے گٹے تڑھ لی لوگ دو جنا پکیٹ بزمک باندے خدا پاہو باندے خیٹ خدا غیتے زور ورکڑے دے زانتے تکلیف ورکڑے دے لیکن دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مجلس پر خیلے دے آغا ابو حریرہ چند پیغمبر آغا صحابی لے چند زمان پیغمبر پر کائنات کے فرمودات حدیث جو شمار لیشی پاہتول کے کثیر روایت پر صحابہوں کی جنے آغا ابو حریرہ دے 5374 مرویات دا ابو حریرہ نند بخاری اور ترمیزی زینت جوڑ شوئے دے نند مشکات ابو داود زینت جوڑ شوئے دے نند مسلم ابن ماجہ زینت جوڑ شوئے دے نند ریاض السالمین ذات طالبین وغیرہ زینت جوڑ شوئے دے آغد امام بخاری رحمہ اللہ تعالی کتاب چند کم در روایات نٹک دے آغد پیغمبر صحابی ابو حریرہ خبر رازی مرزا غلام احمد وی دا ابو حریرہ دا کول چند دا کو دا کو نسبت دا اولا زکر چند ابو حریرہ معاذ اللہ دا بلاد نہ دے معلوم دے حد تچی او سڑے او رسی گی دے حد تچی راغت کفر او رسی گی دے حد تچی راغت دچنہ او فرے او رسی گی نو مسلمانانو تا پوز کو ہم چی آیا ددا سی پلیت خلاف بمونگا خپل سفو نہ برابرو کہ بنا برابرو آیا ددا سی پلیت خلاف با مقفل تحریکات چلو کہ بنا چلو آیا ددا سی پلیت خلاف با مونگا خپل زندگی زمان پا آقا مولا دکوان جہان سردار محمد عربی صلی اللہ علیہ وسلم او داغا پا صحابہ و باندے و شیدو کا بند شیدو پیانی راجی بخبر دا استدا حکم چہ صرف دانا پا دے زیبان دے داغا کفر و مدرے دو یہاں پر ان کے پیٹ کا کیڑا نہیں مرا ان کے پیٹ کی جو جلد تھی وہ ختم نہیں ہوئی یہاں تک کے لیے اس ظالم نے اعلان کیا میرے رب پہ تہمت باندھی اور اللہ کے بارے میں ارشاد فرمایا کہ میرا پروردگار مجھ سے زنا کرتا ہے وہ زانی ہے جب یہاں تک کے الفاظ پہنچ جاتے ہیں میں عزیز دوستو پوچھنا ہی چاہتا ہوں کہ آیا وطن عزیز پاکستان کے 1974 کے آرٹیکل 306-260 کے نیچے جو ترامیم ہوئی ہے 1984 میں وطن عزیز پاکستان میں جو آرڈیننس نافذ ہوئے ہیں آیا آج قوم اس پہ متفق ہوگی کہ انشاءاللہ ہم اس آئین کی پاسداری کرتے رہیں گے انشاءاللہ کہو بے انشاءاللہ حضیانیت بس بلونت تن انشاءاللہ یاد مرزا مخی چاہتا حضرت حسن و حسین خبر اکڑا حسن و حسین سوکری زمان پیغمبر آغن وسیری چہ زمان پیغمبر پخبل پتن مبارک باندے کی نولی دی زمان پیغمبر صلی اللہ علیہ وسلم بس اجدہ باندے پروتے حسنین کریمین راغلل حسن راغے حسین راغے دا پیغمبر پملا باندے کی نسل نو بے شروع بڑے زمان پیغمبر رب دا پس اجدہ باندے پروتے سجدے میں بھی خلل آیا میرے پیغمبر کی عبادت میں بھی خلل آیا پر میرے پیغمبر نے ارشاد فرمایا کہ لوگو حسنین کو کبھی تنگ مت کرنا حسنین کو کبھی تکلیف مت پہنچانا میرے نوازوں کو کبھی تکلیف مت پہنچانا میرے نوازے جو بھی کرتے ہیں عرش ولی سے ان کو اجازت ملتی ہے حسنین و زمان پیغمبر پملا مبارک باندے ٹوکے کولے لوبے کولے امام الانبیاء سجدین سر نوچا توڑو چیسے نا جزمان مسیح حسنین کریمین دالان دیو اڑزی گی زمان پیغمبر دے جہاد پر موقع باندے روان دے پدے کے دمائے شمانو دے چڑھا آواز راہے رونے اور انگولا کرنے کی نوبت آگئی آواز آگئی زمان پیغمبر فاطمہ تو زہرہ نا دا پوز کری فاطمہ اسے چل لے اگر دوئی بابا جانا
حسنین تک اشی بھی دی اگلو تک دو ضرورت تے سکا جانی خاتم الانبیاء صلی اللہ علیہ وسلم پٹور لکھ کر کے اعلان ہو جس کے مٹکے میں پانی ملے جس کے مٹکے میں تھوڑا سا بھی پانی ملے جس کے مشکیزے میں بھی پانی ملے وہ اپنا پانی خود نہ پیئے بلکہ پہنچا کر حسنین کریم ان کو پلا دے دا چاپ مٹکا کی دا چاپ مٹکا کی جو بھی اوبو ملاوشی اور دا چاپ سرو بھی پہ مشکیزہ کی آگا اوبرا ہونڈ گئی بخبر بانے مسکے بلکہ اگر اوڑے تانسو حسنین کریم ان تبی دی پا وہ باندے اوبو اس کا ہوئی اگر ٹور لخ کر کے اعلان ہو شو کسی کے مشکیزے میں کسی کے مٹکے میں پانی نہیں ملا جب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کو علم ہوا کہ کسی کے مٹکے اور مشکیزے میں پانی نہیں مل رہا امام الانبیاء اعلان اکڑو میں زمان مشکیزہ نے کلا اکڑے شی زمان پیغمبر مشکیزہ کلا اکڑے شو آپ آگے کے مساس کے قطرہ بنوے خاتم الانبیاء صلی اللہ علیہ وسلم یہ معجزہ تاغی صدور کی گی پاچی و موقع باندی کی گی اللہ حسنین کریمین تگی دی ارشبری تا اعلان کی گی لا سوچتی گی ربا زمان وسیط کی گی زمان پر وردگار رضا ہوتا نبسل دماتی گی خالق عرض و سمع رشاد و فرمائی گو زمان محبوبہ نگی او عجیبا او عجیبا معجزہ ستاپ لا صدور دا غیر کول فارم خاتم الانبیاء تا اللہ رشاد و فرمائے لو دا اخبر جبد اول دا حسن پخلق در نکا چی اغتی اوبوس کی بیائی دا حسین پخلق در نکا چی اغتی نوبوس کی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم اخبر جب مبارکا دا حسن پخلق وردن نکرا اغیر چین جاری شوا حسن اوبوس کلی اغمور شو بیا خاتم الانبیاء اخبر جب مبارکا دا حسین پخلق وردن نکرا اغتی اوبوس کلی چی اغکرا سرام شو خاتم الانبیاء صلی اللہ علیہ وسلم دا جب مبارکی نا غیر بار چینا ادھرے دا دا سی حسنین کریمین بارکی نرزا غلا محمد وی دا زمان رخو دا پیزان دا تصفی برابر دلی منگوائیو اور لعینا مرتدا خارج از اسلام محب وقوفا غدارا دسور بچیا حسنین کریمین ادھا زمان رو دا زمان عرشن اعلان کردے زمان لا پیغمبر تے رشاد فرمائے لدے خلا جب دو پخلوں کے در نکا چی دو تو دو مونچی نکو لاؤشی خوچ دا دوار تکی باتی نشی وی تو کہاں سے آیا تیری زلیت کہاں سے آگئی نشی قادیانیو پہ لانت بے شمار قادیانیو پہ لانت بے شمار تاج و تخت ختم نبوت زندہ باد تاج و تخت ختم نبوت زندہ باد عالمی مجلس تحفظ ختم نبوت زندہ باد تحصیل مردان نائب امیر محترم دماغ بگام پا فون ماندے میں گو زماش پاکمہ جلسہ نا دلو وقیلہ پینزمہ جلسہ پا دیر کانونے پیشاور کی مادی تا ٹیلی فون ماندی ہوئی مارد حضرت زمالیس بجو تر آزم یولیس بجی رو اپس زمزد آلو رشپا گو پروگرام و تحاضر ہوئی لیکن عزیزانو داویل غوارم چی پدا خپل موقع باندے دا سکلک والاڑی انشاءاللہ دا حشر میدان کی ممدہ ستا سناسی او محمد الرسول اللہ بدر تا مخاطب ہوئی انشاءاللہ تخبر پیدو برد ناموس تا پارک لے کتری گئی قادی آدی ذریعت دو رشیہ دے دے لیکن بچاری بیا طاقتور بشی دا حکومت مشینری ور سر ملا ہوشی دا یورپ مشینری ور سر ملا ہوشی او زمان استاذ سنی دا پھولو باندے غلبے لمشی نو انشاءاللہ عظم بداوی اگر میں تکے تکے بھی بن گیا اگر میرا سینہ چھلی بھی ہو جائے رب اگر میرا سر پھٹ بھی جائے پروردگار اگر میری عزت تار تار بھی ہو جائے رب میں اپنے پیغمبر کے نامو اس کی جنگ ضرور لڑتا رہوں گا اور لڑتے لڑتے شہادت قبول کروں گا انشاءاللہ جائے یا مغرب کی طرف جائے شمال و جنوب کے چکر کاٹتے رہے
ہو جائے، میرا خاندان میرا مخالف بن جائے، میرے قریبی دوست میرے مخالف بن جائے، کچھ بھی ہو جائے، ہمارا عزم ہوگا، عزم یہ ہوگا کہ ربا تیرے پیغمبر کے ناموس پہ میں آنچ نہیں آنے دوں گا، ربا میں زندگی کے میں خون کے آخری قطرے تک اور زندگی کے آخری سانس تک میرے پروردگار میں تیرے پیغمبر کے ناموس کے لیے لڑتا رہوں گا انشاءاللہ. اللهم لبيك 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 اللهم لبيك ارسل بشاركوا ليت ما شكوا ارسل بشاركوا ليت ما شكوا مرد حق مرد مؤمن اكرام الحق اكرام الحق لتا تسلام كون وقتی رسمینا مجھے جو شکر انشاءاللہ تعالی اللہ نے جو کہ ممبر دنا مسکلت سپائی جو گئی انشاءاللہ شورونا گورم دا تلاوت دا وقت ما پہ دے معشوم کے دوم رجو شوی دو دوم رو بلا نوری دا وقت چکمہ نارواری شیدی زیو یو مرگری تو بتا سکر تلی بیدہ دزر نوی دا نارا چیوی دا دے انسان اختیاری شید دے دا دے انسان نصرہ دے مجبور کی زمیر مجبور کی دا پیغمبر دا ناموس دا تحفظ اول بلا و جوشی مجبور کی دا غیر اختیاری طور دی چلا بھائی رب کریم دیو اللہ عمر کی برکت واچی اللہ نے ٹول کو شران و مشران دی مزول پر زندگی کی برکت واچی مولا صاحب دی مفتی صاحب دی پروگرام میں نکات کرے دی رب کریم دی دیا جر بختر آبادی ورکی دس عمر مشران را جمع دی دیز تشریف فرما دی اللہ نے اللہ پر زندگی کی برکت واچی اللہ نے دی مدارس کامیاب کی پروردگار عالم دی اساتذہ کو جمع کی برکت واچی